السلام عليكم ورحمة الله تعالى وبركاته كل وعن ونحسن صاحبيال وحاد كسو دواتان برامش كسلامها ستي واتضواتك ومركة برتنين اتكام قشان وربعين ستي سيدو كنك لدعواتان ستي سومالي تي بان راديو هدو ايبو ويرا لكنا قد برامش كوحاد يارد كل آهاني قو زغري عثمان عبد زك السوماليا برامش كنا على بوحان كسو قادنا تهني ده رشدي سيدو كله هم بريدا والكان سيدو كله قرتياشا إسلام هبدا سوماريان برامش haddii weebo weyn la kana qado waxa la soo codsi doona aniga Zakariya Uusmaan Cabdi Zaga Soomaali barnaamijka dhanka fariin qoraleed waxa naga soo qayb qaadan kartaan ewer 6824 7222 sidoo kale barnaamijka waxa dhanka wicitaanka leenkiida cadaw ah 6122 2333 sidoo kale barnaamijka uu soo qayb qaadan kartaan barnaamijku waslaama haystaan gun waxaana ay Zaga Soomaali 6123333 barnaamijka uu soo qayb qaadan dhigaystayaashaan jecelahay waxa la leeyahay maalin wanaagsan barnaamijku waslaama haysti barse waad ku mahadsantahay daawashadaada inaad nagu soo biirto wax lacag kaaga ma baxayso kaliya waxaad u baahan tahay inaad follow saarto bogga Facebook ama aad subscribe dhahdo channelkeena YouTube adigoo bartilmaameedsanaya City Somali TV and Radio la jaanqaad warbaahinteena oo hel warar iyo barnaamijyo adiga ka hadlaya barnaamijka aad maqleysaan waa salaamaha City halka aad maqleysaan waa City FM 89 MHz aniga waxaan Isaac Somali oo idinle maalin wanaagsan saaxiibta qiyaarta aan soo qabto warqada ugu horeysay gacantida ku soo dhaceyso salaamu alaykum afwan wa warqad tahniid dalasho ah waxa diray dadka kala hooyo Yasmin Maxamed hooyo Maryan Qasim hooyo Shukri Cali iyo sidoo kale Abu Hussein Cabdi Abdalle hawariyar Ifrah Cali Sow Abu Maxamed Suley iyo sidoo kale wa edo dayman iyo ayo farxiyo iyo sidoo kale Shamso Cali Adow iyo sidoo kale wa Abuukar Maxamed dadkaas oo dhan waxay taani dhalashada u dirayaan wa Qasim oo wiil ugu dhashay magaalada Jowhar ee caasimadda Hirshabelle wili waxaan ku jirnaa dhankii taaniidaha taaniida xigta waxa leeyahay waxa diray waa asxaabta oo idil waxa laga soo bilaabay Abuukar Maxamed iyo sidoo kale Sakiya waa ina artel leeyahay Cabdi Casiis Yaquuba Sharma iyo sidoo kale Umar Cabdiraxmaan iyo waxa sidoo kale jiraaya Cabdu Waasac Cabdu Qaadir iyo Maxamed Xasan Suud Maxamed Abdullah Maxamed Mahdi iyo sidoo kale Xabiibo Tuur Yare iyo waxa diraya Maxamed Cabdiraxmaan Yunis Sheekh Cabdi Fataax iyo Cabdi Fataax iyo waxa diray dadka kale ah wali way socotaa baasha Maher Maxamed Maxamuud Sahro iyo Naciimo Yusuf dadkaas oo idil waxay tahniyad u dirayaan Qasim oo wiil ugu dhashay Jowhar ayaa la leeyahay wili baasha waa is socotaa balse dhigaystayaashan si doona barnaamijka waa salaamaha City City aad bay maqlaysaan sidoo kale waxaa si toos ugu soo qayb qaadan kartaan 6123333 fariin qoraaleed waxaan ugu soo diri kartaa ewer 6822 4222 fariin qoraaleed sidoo kale salaanta qaaska ayaa garabta ka marnan halkan salaan kale laaba ayaa la soo dirayo waxaa iqraabada asxaabta adilla waa ayaa lagu eedin iska eed baasha salaamu alaykum hello يا سلام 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 يا س
soo dhawaa walaal magaca aagalka joogto walaal waa dhibaya magacayga dafuura iyo waa yuusuf arteta waxaan kasoo wacaa tuulada mandheer saad haye mandheer sida loogu maqlaya galabta barnaamijka sufiyaan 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 aad uwan aad uwan tuulada mandheer aad iyo aad saacad waxaaka ma jiro haye galabta bal salaan mise tahniyad macano wadaa yaa salaam tahniyad maxay ino wadaa asdaani kan salaan ee tahniid bo uba hanba fahansin wa ma santaa sida quruxda badan barnaamijka aad tan soo qabay qadato waxa ka imaad cilmiya barnaamijka aad maqliisan wa salaamaha city wuxuu si toos ah igmaanay warbaahin sida xarunta dhexe digmada jawar anigu waxaan ahay sagal Soomaali waxa aad leeyahay maalin wanaagsan lixdan iyo saddex laatan saddex laatan sida soo beegso sidoo kale fariin qoraleed waxaan u soo dirbaa eber lix sideed labaatan iyo afartan waa lama tumi labo furuhu waa sideed labaatan iyo afartan waa lama tumi labo meelba joogtaan habada ayaan idin leeyahay he barnaamijka ayno wacnaa dhawaanteeba lixdan iyo saddex labaatan saddex labaatanna si toosa usoo beegso dhegeystaha ugu horeeya ee frentiisa ugu soo dhacayso ayaan soo qabanayaa asalaamu calaykum magacaygu waa aamina waxaan joogaa xaafadanta wadaag waa nidi islaam bahra city halkan waxaan ka salaamayaa ummadda islaamka waxaana si qaas ah u salaamayaa hooyadeeda aan aadka u jeclahay iyo sidoo kale hee babygeyga aan jeclahay babygeygana haddii aan ku raacasagayo laga ma yaabay tiri inaad sahal ku maqasho bay bay galab wanaagsan kaga qoslayn soo raacisay waa isku qoslayaa oo sheekada qoslay taagan tahay waa maasan tahay aamina sidoo quruucu badan barnaamijka aad naga soo qayb qaadato waa ka imaad cilmiya city fm iyo sidoo kale city somali tv ayaad naga socotaan waxaad leeyahay maalin wanaagsan lixdan iyo saddex labaatan saddex labaatan barnaamijka aad naga soo qayb qaadan kartaa sidoo kale fariinta aad kusoo dirso eber lix sideed labaatan iyo afartan labaatan lama timid labo anigu waxaan ahay zaki somali idaacaddana waa city fm markana dhegeystayaasha ayaan siinayaa dhanka fariimaha asalaamu calaykum magacaygu waa qaasim joogo hantoodaag waa nin islaam bahda city waan ka qaadaynay qaasimow dhabaan waxaan salaamayaa ummadda islaamka waxaan sidoo kale halkan ka salaamayaa hooyadeeda aan aadka u jeclahay sidoo kale waxaan salaamayaa saaxiibadeeda igu qaaliga ah waa nasra waxaan leeyahay nasra saaxiib waan ku salaamay siti ayaan kaasoo salaamay waxaan filayaa nasro hadday ku maqlan qoray inay arki doonto isla markaasna dhihi doonto kumantiga kugu soo qoran doonto waa ka qaaday waa maasantiin saaxiibayaasha aan jecelnahay weli barnaamijka ayaad dhigta ku haysan sidoo kale nahna waad ku haysaan oo siti ayaad nagala socotaan sideetan iyo sagaal migaartis waxaan idin leeyahay maalin wanaagsan
وهجاك صاحبيال ولي برامجك أيان برتنج كجنا برامجك مقليسانا وقلب وسلامها ستي ستي أيان ستو سوق مقليسان لحدني كوس دحلا وتن سدحلا وتن برامجك أنا لسه غير خاطر صاحبياش عن جعنا ستو كله دنقة فريم قرالات كوعد مقصو دير كتاب اللي حسديت لو عتدي أفرت لو عتن لما تميل لو سد عدد لجستياش خارب أي فريم توضع يقصو قاد يقصو لجستا كلا يرسو خمان يا السلام عليكم مجيء جوا أيان ريسن وعن جوا حفظ ورسد وعليكم السلام إذا كسماري وكان خاضي هل كانوا حين كسلام يا هوي ذي معان به معان ولا عليه جا يدمن أصحاب تيدا وأن أتكو جعلهاي وحن سد قاس جربت أسلام يا زكيو صاحب كي جا أن جعلهاي مرنا حبيب كي جا مرنا حش كي جا مزمل وحن ليه هاي صاحب جعلية حبيبي يا جمع ونعسن إنت أصدقنا لسكو صدر در ساحب قعليا حبيبي قلب ونعسن أما سنتا يسيد غروب لبن البرامش كاي قلسو قبغاتي وانكا قمات عليا وعن كليها قلب ونعسن نحن فيليا سلان تاه كليلا بك إنتا مدلمي ذا هادين هبدل وقوصو مرسيدون لقستاك قجرا السلام عليكم أزال سودي ولا المقا عيالك جوكتو يوسف بارتيت واخذت اي جون او ماندر كسوا هاي يوسف غلبت يا سلامي سا ام يا تاني تدريسا اسي ابني اورت مسلمين كدن مرو دخني دمان عن لي اورت جمع وناك وناك شنو وعنا كلنا هاي هو كلنا دمان اذا عاد ادم سلامه ساعدك برنامج عيالات وجيدي دمان حني لي عبد الشكور شاشا ايوه روح يدمان وإني سلامة ساعدتي أو بكرني سلامة حالني جمع وناس ولكن وعنيته وحن فلي يا إني كقدومين أنا جن وكجرسي دونا إن شاء الله هي بالبرامج كرو قد قال يا كلو سلامي سا يا يا كلو سلامي سا سلام كلمة يهرسن إد على دمان يا لقو إيدين يا لقو دين أرتاس إذا عدو صوبل إما سلامين آتي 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 أترتو سلام كل إلى أبو حامودن ويدين معان لكن ما أنتوا لا حديث إسكمرتي لا أنا حرستو. أمين أمين. وها تكلم توها شخص السلامة حبدي أبدي مخلص وحفصون تقول الثواري أنيس محمد عبد الله أهلاً يال يأتي أهلاً السلامة قلبي أنك على ساعتي عن لي جمعة وناس جمعة وأنا إني كان عن لي جمعة وناس. سيدوك الجمعة لمذا كلها هاي يقول سلام نما ناس عاب تقول هذا. أنا ما سنت هاي سيد خروج لبدن برامج كه أنا رأسك بغاتي وعن فيليا أنت أسلان تسلان تعلمي ذا إني ودك وسوم رصيد دهنا أنا جانا حسيت أنا ووكيل كه وعن كلنا وكاك دوني لما أنا نقول سلام أصحاب تا تقول هذا وما سنتين قول برامج كه أيان برتك كجرنا يا مرايدي قلبي قدا وش إيه ويا هاي أكته معانو هذه برنتي كته وحبا كده عي ولا برامج كه يعني برتك جدنا أصحاب فربضنا يعني جعل هاي إني برامج كستوس هاي وسوق بعدين دونانسي هل كان سلام كل اللعبة أي ومنسيان أصحاب تودا إهل هذا خراب هذا وحن ليه قال هو إيدن جم عذن أو لقول يجين هبل سلام ذات مسؤول سلام أيو هبل يا مركا سلام يسدو كله هم بليه ذا كمان مرنا دنك أجا hello hello ayo baqi urmud alu sugro dit uli amarak wa ma satin saabiyal galab wanaag an aya idlay baa wanaagsan ashaab ta qiyaarta in barnaamij ka adeegto ku aysan wa salaamaha city city fm iyo sidoo kale city somali tv aya nagal socota waxaan leeyahay ashaabta qiyaarta in badan wa wendi soo dabeynina wa idin soo dabeynina wa ku qasban leexdeni ko sidaxlaatan ستة صوصة بيكسو برامج كوا بريدة إيب بقادن ستيات كلا سعتنا نقول حنا هزك سومالي صحاب تأخيرتا سكل إلا بح يعني إذا صور بيني قربتو معي ولا متى لكن ساه فرنت صدر أنا ما كان إنا فرنت إيه قاعد سان ما لكن قد كيا بدو ليو يا كورينين قد كحجة السلام عليكم
هلا عدك ولا سروقات مقعقة إني هي هوقات كالان كهلا إني هي هنان كالان أبغي ويل هي بدلو كوكو هبون هبكي دقان كيو إليل كبعن أرسكو هبيو هوي كو عميري الليلة هي واد هنتيري مغشين adela mark lixdan iyo saddex laatan saddex laatan soo beegso city fm yaadni maqleysan 89 megahertz ani waxaan aysan somali idaacadin wa city waxaan leeyahay maali wadaagsan dhigista farinta cinema dama qadki uu leen ka go'ay maxaa u sameyn karnaa magisto noqdo in sibiisa dhigaysaa waxa salaama aleekum dadkaana halaw salaama aleekum salaama aleekum walaal codkaaga sanu qad magacaaga joogto wa ku maqla magacaaga may gud qiyam me ku saad loo saa gud qiyam wiil hay badlo waaga saaxiibyal wiil hay badlo oo kugu haboon ilinka wacan habki dhaqanki iyo walaal shay codka sar u qaad magacaaga xafada hello hay magacaaga xafada هاي سيدا لو مقلا انت ذاك برامشكا هاي قلبت يا سلام إيسا يا هاي يا كله والله علي عدك أدو وليتا ما سنتهاي واحد لقى مما قلوا ما سنتهاي ani idigeystiyaasheena ku marqul muumaleenay sawto codkaagu wuliita haye ya salaamaysa codka saruqad min dumela ko kajo kaarana haye ya siqas salaamaysa galabta hey wa masanta wi bulu kugu habon habki daqankayo إليك وعن أرسكو هبيو هيكو عن هلله هو السلام عليكم هلا هلا في عنا سودو ما قاعد يقدر يجود هلا هاي ما حاينا ودا سلاني تهنيت سلام كو عن سلام ولاني الشيخ موسى الواحد ريسه هيا يا كلا عايزك كتير ما سلام سام كولد هيا انت السوق ليه وفر سمية قانة هيا ورادي أدي ما بين سمية سمية سلال هيا وعقل سلامة هيا هيا ليه وخير المال آه هيا لا إيش هيا يا كلا كمان عن سلامة يا انت رادي ايش تي اتمنى شوفته وسلامة هاي يا سقاس سلامي قلبت يا لا شي يفس سلام هاي اه لك صعب كده خالق هو هاي قف خالق او خلبي اكو قرن يا مرك اه صعب كده خالق واخي شي موسى صعب كده خالق هو هاي ابا سنتاي وما سنتاي هاي هذا مودل هذا ما سنتاي سيدي قروح البدن برامج كان نقل شغل غاتي وكلمات علني لله بانكو أهايو لله إيمد نقون آدقو هنقو كالقع الخوا هيا أدو يا حداد إيجا أردس كلا متكلو كوكا في كليكما كباي مركا لله بانكو أهايو حانكو ما تقانا استدى لكن إذا مش شيء هدوك لي شك ورشك شيك بعين الشيء واحد وكسو دردريسي مبتع وما ستي مساحبي البرامج كانت مقليسان وقلبونا عفوا وسلامها ستي ستي ادنا كلا سعوتان سيدو كلا وانو جيدانو يعني كده لو يلحد نكو سدح لواتن سدح لواتن برامج كستو سوا عفرين تاو نوكو صدر يبر لحل سديد لواتن يفرت دواتن لما تمي لبو سي اد اوغو مقاش هل كان اديغو افرين تا دي يا هدي اديغ حتا فرينتي او تري اني اذا حد سو كلي برين سو در را دا فليك دك او كيماني ادي يدو بي بي سو دا فرين تا دي تدكي يا هبلا سو سلام هبلا ان سو قبت فرين تا السلام عليكم مغعي و رحمه وحن جوغا يلدا يا عافدا هرسد
وأنا سلام بعد ستي وقرأنا ذلك هذه السلامية ما كعكت وعن سلامية والدين تذا يسدو كل قرابة ميلو بيجوعان وحن كل سلامية يتري وسلام كل لبالك ودري هويدة أتكم معنا وجعل هاي مجرى قف قلبي كقرن وأسلا وقت حاضر كان زكيو أنا جس سلامي كرو يا أسلا وقت حاضر كان قف عن زكيو سلامي كرو ما بجرى لي هاي يا كنا صعدوا إيمان دونا تسمون وما ستين صاحب يال لحظة ريكو سدح لاتن سدح لاتن برامج صوب يكسوه ونغل صوب بخالف ستي افم اياد مغلي سان سدو كل ستو صوب على تيبينة ونغل صوب تان اصحاب تا قيارتا ملو باجوكتان ياه يسول بمغل كيجي دوكسو قاري بو وحايد لها بوناك سنو وعن ياه عبيرون ليبراكو حرن مغل شاورت اذا كلا هو امركا لعدنكم سدح تما سدح تمان لحال سدح لو أتنا برتوا لما تما لو ستو صوبك شو مركا داني سورو عسانا إن عشيو الوقت أيك سنيها عبو سدي قان سدي عبيرا هيك عرفي هذا عرفي هذا كوحيرا هذا لو أدي استانا سوق بنيا سلام عليكم مقعيق واحدة شو كتان تقولك زكي أذكر كسلام روح على سلام ما ولا ما Bla dunu enka kadigan am bayel qantiyo uleski wahne aman arab ko bi karin deqa ana sadin sahab yal waxaad leeyahay maalin wanaagsan sida qorux badan barnaamijka aad la socotaan waa idinkaga maad cilniya ka kadigan am bayan nuqul kaliyo uleski baledaha aman arab ko bi karim wayahay wayahay galab wadaagsan ayaad leh tan laha akhli garashada habon sidii xural ayti dumar habla dabcanto wana geeda ajaba habla dhan igda ugu caansan kula wana geedana waa ajab gan soomaali ma dunin talaha aqle garashada habon sidii xurul anti dumar habla tabanto wana geeda ajaba wa hadak lixdani ko 32 soo beegso saad barnaamijka magala qayb qaadato barnaamijku waa hay salaama hasti oo sita ayaa ugu talagashay dankan hanbaliyo slaanta ni markana hanbaliyaa raba inaan soo qabte bal u kaadiya ismiliin u kaadi u kaadi oo dhaamta ama sidii nigaasta kale salaam aleekum bigiigu waa rahma afwan wa abdurrahim waxaan joogaa xafadan tuulad waxaan rabaa inaan halkan hanbali ugu diro walaalkayga oo gabadhe ugu dhalatay magaalada muqdisho ee caasimadda dalka gabadhaasina waxaan leeyahay adeer macaan soo barbaar noqotay dalkeeda dadkeeda aan facda waxaan sidoo kale aad qas u salaamayaa gabadhaas yareystaan adeerku ay ya mirsada ee waqta asluubti amal wanaag waxaa dhalay caalim shiiqa ana ku halmanay canaanka xasisuu dhigay ugu dhigay horyaalka bandi idigla zacab nimba ninkiis anoo leesto maqasheen nabadda ku jirteen nagadaaya ya adila gistaana siiniya asalaamu calaykum waxaa dhalay caalim shiiqa qataa goobo may hanaanka aziz u dhigay ugu dhigay horyaalka waayag saaxib yaa lixdan ku soo beegso siyaad barnaamijka naga qayb qaada dhigistaan sinay salaam aleikum aleikum salaam haye su'aal fiican yahay soo dhow walaal magaca galka joogto waxaan salaamayaa walaalahayga dhamaan waxaan kala salaamayaa muslimiinta dhamaan meelba ay ku sugan yihiin waxaan si qaas u salaamayaa adigaan inaysa gudbiyay inaan salaamo dadkeena haye ma jiraa qof qalbigaa ku qoran oo si qaas u salaamaysa baaqi habaq sheegada saas ma naga dhixinayn be ani waa isla kaadi si kale laba waa ku soo marsiyaa qofka qalbiga ku qoran ma noo sheegtay baaqi يبقى دغستاك لا سيدي السلام عليكم هالو الدنيا ما جاء اسلوبتي عمل وناق وحاد لي عالم شيخه انا كو علمني هناك عزيز او غديغي او غديغي هريالكا يبقى وحتري خاص ان اي جلني يبقى وحا امليا صاحب ها
حق ملايا ماشي كنت ميه اكو جرتو الا يقول مدرخ فما سنجا يبا سيد قروح ذو بدن برامج كان غلاش اغلاتي هوان كاقماد عنا ياه وحن كليهاي معني وناكتن سيدو كليه اني نسلان ابد يسوى مرسيسي ميد المده اينا وذكو سوى مرسيني يا او كش الابتك سوى قوضي وحن فليا هم بليانه هوان كليهاي جمع وناكسن سحابته ان جعلهاي وحن جعلهاي بح انهان انيق وحن جعلهاي اذلي جعله دو يا هرتا اس على علم ما خشيه هرتا قف على علم ما خشيه يا قف على ويليام مقش هرتا غياب يا سمتو سرير المدرسة نمتا اسكا اسكا عمرنا مع خير مقت السلام عليكم الو السلام عليكم ولا رعدك على سر وقات ما قاعد يقلق جوتو عنوكتا نعد كالي يرسوا ولا سمدو سافري هبلو ذي ايتيم نتين مركز سوغني مجير بعد كاسة بحر مو صدي دنا مش عدا مارتا إن لفت قرن بيبا أسي ما مكدير باب كاس لان قلنا ساحب وايا هاي ساحب بيال سسفو أكو نولي يا سني ساتن نسمو هي سما هذا دنتوي نسكاي لاز تبرل يربي سمتني سما هاك دنتوي نسكاي ناري بلا سن ولا سو بنتي سما هاك دنتوي كلا مكا هلاس مل ساري هذا لا ولا اوغو دمركو كابدان وكا دلدور سدي دوشايك حقاني لا دوالو لا دوالو عن شقا اساسني قلبلمو ان بدي كوكول ولدي ليكم نورن واهك صاحبي البرامج كاتب المخلصان وبرامجك سلامها ستي ستا يو ستو سيدي كيمانيا زغري سوماليا ايد السعوديه وحان ري مالي وناكسن كاميرا ده وحات قلوينيو او هاجينيو مستر اي سي فرسمادنا واغوخ ديكم نورن ويا هي ويا هي لحظني كوس دحلاتن سدحلاتن سو بيكسو سياد بلاي مشكا مقلا غيب قراتو اسلام مركز يا ينون جدنو دول كالي ما وحلو دول قاتا دفتي دي ديرسن اما دي كما سوي دوغي يا غطي وغلك مركا وحوليه ديقو انا بدك الرعد عقميا هاتن دير دادان كود دال يايو إما ديد نسيدك أغو دمركو كابادان وان كادر دور سادي دو شاهيغا حقاني ردبالو ردبالو عانشاق عانشاق ولو دبالو كلا على أرد هذا اللي هو وان كادر دور سادي دو شاهيغا حقاني ردبالو ردبالو عاشقا واهقاك صاحبي قال العذني كو سدح الاتن سدح الى باتن اياه سدس اغسو قير قادم ننات بان دور عيد لك اغاماتين كلها وكما ام بديدين كما انجلين ننزيت كاغاماتين يا بلا هدا اذا دنا دان دان سدايو دبن هيغا وما فورن حاسمينا يا دي دبن هيغا وفورن عدنا وديد يا دان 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 دوا دي دشيا انا در در وقتا ما وحلا دلقات يا عيني سدي در عافي مالبا دقوي كمودي وحتى حمد إيدارن ويا هاي ويا هاي ويا هاي صاحبي ياش عن جعلها يو هستا يعني فقادوا يا ليه انت يقول على ما سعدان يلي برسن يلي برس برسن دان مهي مكتا ويا هاي صاحبي يال برامش كدو المغليسان وقلب وسلامة ستي ستي ايو ستو سادي كيغمان ياه زك سومالي ايانا ايدي لسعوسين يو او الاذن برامش كهوري عن وصو ترعنا قبيه سيد دنبايا وكسو سخنا لعدن يكو سدح الواتن سدح الواتن ايا ستو سنة غلسو قيب قادم كرتا لعدن يكو لاتن سدح الواتن سدح ملا الباجوكتان اسور بمقر كيدو سو قارينه
قلب وناكسن إيه أنا اللي هاي قلبتها إنه أنا صاحب ياش أنت على هاي يو أصحابته أصحابته أغيرته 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 بورا كورا وبورا بالان بحسا وبيوا يا لاغي ما بدي اسكو صاحب مركي كدون تاي كدرس دنيا مع وا كدورتا ادلا مركنو ادلا وا مركي كدون تو كدرس دين ذمعا وكدرتا دوني ذمعا وكدريه دغس اكسين زعب مركا وكدرتا ما دغس احوال رخيص لكن مركا كنا كدرتا كدرتا دوني ذمعا وكدرسيه ويا هاي لحظه نكون سدح لوات سدح لوات برامج صوب يكسو برامج كو اغلب وسلام على ستي فريمان ايجا مركان السلام عليكم مغي غوا صالح وحان جوغا حفدان تودا وانا دي سلام بحد ستي غلب بوراكسن وناكسن وعان ادين برامج كو غودي غلو لا غلبت وحنا كان سلام يا دمان امه الاسلام كا وحنا سيق قاسم سلام زك يوم ما دام اتقاس كشيغ وسد ان حبديدا ان جعل هاي ان اسمع مركي كنا نبينا لي دي غي دريال ما استه دا اقاد ددو هي سدوره دويناله ديغي واي هاي صاحب يا شان جعل هاي برامج كين قبيسي دمبه يان كسخنا انيغو وحنا ازي سومالي ستيني وري مغليسان لعدني كو سدح لا تن سدح لا تن اي برامج كا حسيتو سو سو قيب قادان غرتا غلن غول غفي برت زك دم غلا هي ادي غبرت هاي انا كي سغر دم عشق ما غرغور تاع عشق دن غود ما هن لبروح دري كودو وا دبر ما تانيا وفكرو كمل دونا هدول ساري ومبانو دل الو جعل كي دو دينا وما بانا اما داعت كهذا اما دبينو اي اسا ويا هاي صاحب يا شان جعل هاي انت سير كسوف ميريا برامج كات كلاس 42 ست عروض هذا لحد قبل الجوار برامج كوتو ولك بحاي زكريا عثمان عبد زكي الصومالي درس حسين كامل وابشر اي سي فرسمه وقول تاني كل تي دبيتون كل ما دونا برامج كيس حقا انت لسه قيب قاطه انت جعلنا لسه قيب قاطه واحد لا ماني ولا سن فضوات كان كيس حقا وحان رجينا يا تضوات كحقا اي سدو كلي هنباليو اد او قروح بدل اي تهنيد براكسن وهذا بدا سمرسين احسان تن اي كل تي دبه كان كيس حقا زكي الصومالي اي باد لي سدو دين له اي انت رر جو رجل قيب قاطه نبدينو وادكم عاد سنت هاي داوشاده ان انا نغو سو بيرتو وخ لعقا كاغا ما بخيسو كليه وحد و باهنتahay inaad follow saarto bogana facebook ama aad subscribe dhahdo channel kana youtube adigoo bartilmaameedsanaya city somali tv and radio la jaanqaad warbaahinteena oo hel warar iyo barnaamijyo adiga ka hadlaya.